شالم ديك شوي شالمكم بزحل لي بتزلخم مؤمني أنستيري خبل دلي زوم هندبت موتني حدا سبت سمع مو هندبت أبتخم تقعق تبلو بك أتانا قرزياتها تبغت زي كونت نقر له نحنا بمعدن نفلط خمزينا زحار الناس اتفامي لهندبتكم أخر سمع خندي يوغيو كاب نفسنا تنحس لايك مش لكم فيرا يكونن بقسب بخمس عين من قد خري بخمس عين تكسمعس فيرا يكونن ديك شوي زيادة تقرفوا صبونيرو نعو نحلنا خو مالتي كلاي كاس اتقول شوي يودا كباد ندمو كندي ጭንቀት كندي فتنة كندي طعم كندي حما اوكي زلوا ندحر نزي أتنفيسكي كترديو تزيكي الكسي كدني خبدك مساب تغاخ زولو مزراب مساب تغاخ زولو كم زخين اللوخ مبال انت خيلك خاطة زي كوين خاسي عبي مدهاني ألم بس أملخك مستتأمني وأملخكي شقرك عويلك تتزارب كسي أبسخلو كوي تودغني خ نهيوت كان نزا صبغت في نفسك نزا هيوتكي بعد غزي فكرك اسمن دالو فكرلك نزا هيوتكي ابكم وحليفكي خطه بدا امو نزا نفسخي نزا ولقخي تزي حسيب كده من مو حسبلك وحواتكم بين خنا جخن تسفى بيت قرصه تسفى قرصه بجخن يود امو مرار انده مرار يا جن بعلخن طعم غبرو اجخن با أجخن كل تصورات كنا كبيركم بخيا ليستك شوي أجخن ننحت كنت مخارة ننحت كنت ناقرة صحاقة كل الصحق مال التحويس مالتها كنا كدا كنزلو خما جيت يتزبلي لنا خما يزبك خيال لك تفلت جن صباح سنة يا بك صباح كلم عالتها ورق الدحر خلت دحر ساعة كلم عالتها إلي إذا حس سلام كخوني لي إذا حس تزمرر خالص طعم حيز خمت يخلي لي إذا حس كم إذا أمن تزامن نجرك أقول لي جزي خم يخون كم أمانة فتنا قات مني حجي شنكتك قات مني مو أبتش شنكتها تتأثر دحر كالأخون بحال فلت بلا بحال فلت زقات ميكات بحال فلت السخن حيالات كنا ديك شوي زوم هندبت كم زيركم بسألي تردو قبل ما تخم تنقرو أحوات كاسي ربيجهم نحلناهم ننبسهم مالتي ننبسهم قتلوا حسابه لا لايك تبغى يكونن تترخبوا نيسب ملكة حزنوا خنكم ملكة صحاو خنو تفقيركم بك لايك نفقر مسافكر كيان نفس خي خان خالص تحسب أنا خم يزردن نفسي قديمة تفكيري خالص بكم خوي سمعوا عيلة كي قد أنا يحممي إلي أنا نخلصكم حسبوا الزغل نفسي زي فكرات خوينا نفسي زي حسبلات خوينا أنا حسويتي نعرفكم كحسبوا لكم يكلني كندي صبر لبسن بدزنا بردك شوي بالطعم يسحق نيرة نقوق يتيتي بالنيرة بك يعل النيرة قال يلاقت النيرة قال جزاء تخلو مويتا سريعتهم نسات فيها سريعتهم انتهي قادمات وزاتها رقوات قرعتي عجوهم تسولنا اين مركب تسوى ايتنا هيوتنا انا حلق كنم لايك قرنا عجوهم لا يسولنا اين مركب سمرت سرعهم ورايك ورا عجوهم مسجد يتقعدوا تسولنا اين مركب نفسهم عين جوا نفسهم فقط قصوا تمارس النار اين مركب ناي تحجل أيدينه سجامة زنا يكالكم سجال تاولاني تاي يكالكم هيوت كامنا يكالكم هيوت كامنا يكالكم سوالف
ጽልመት ብለካ ስምሷት የራሕሰይ ዝጋቤራ አምላኽ መንግስቲ ስምያት ማለት በተውትኽ ቀረብትኽ ጽንዓት ይሃቦ ዓይንኽ ትደፈን ዘይብልኪ ኣዝየ ተደዋሕ ብዙሓት ኣሕዋትክ ትተርፊ ሞራል ትህብ ዝነበርኪ እንታይ ኣጓኒፈኪ እንታይ ረኺብኪ ዝሓፍተይ መንግስቲ ሰማያት ይወርስ እስማን መንፈስ ቅዱስ እግዚአብሔር አምላክ አቦይ ይቅረበልና በዓይል ምሕረትካ ረአየና ስደት ክንረእዋ በቃ እዚያ ስደት ኣይትሞኖ ኣብ ስደት ነናሕና ንበዓል ዘለናሲ ረእዋ ስጋማ ዘርአነ ከምዛ ዓይነት ስምዒት ሃልዩኒ ናብ ማስ ሚድያ ንኸይመፅእ ብዙሕ ግዜ ቃል ኣትየ ንነፍሰይ ተሰዊረ ነይረ ከምዛ ዓይነት በቃ ከምዚ ናይ ምንባዕ ናይ ሓዘን ህይወት ስምዒት ዘለዎ ናብ ቪድዮ ብፍላይ ፕሪቫት ህይወት ይኹን ገለ ገዲፌ ቃል ኣትየ ነፍሰይ ገዲፌ ነውሪ ገይረ ሕዚ ምስዋት ግን ቃላት ሓፂርካ ብፍላይ ናይ ሜሪ ሓፍትና ሞት ሻለም ደቂ ሾይ ሻለምኩም ብዝሓለየ ኣብቲ ዘለኹም እሙኒ ኣንስታይ ክብል ደልየ እዞም ሃንደበት ሞት ናይ ሓደ ሰብ ትሰምዑ እሞ ሃንደበት ኣምፂኹም ጥቃቃቅ ተብልዎ በቃ እዛ ነገር እዚኣታ ፅብቕቲ ዘይኮነት ነገር እንድያ ንሕና ብማዕዶ ንፈልጦ ከምዚ እና ዝሓረርናስ እቲ ፋሚሊ ሃንደበት ከምኡ ክርኢ ከሎሲ ማዕረ ክንደይ የጉህዮ ካብ ነብስና ተንሓስብ ላይክ ምሽ ኣለኩም ፌር ኣይኮነን በቃ ሰብ ብከምዚ ዓይነት መንገዲ ክርኢ ብከምዚ ዓይነት ክሰምዕስ ፌር ኣይኮነን ደቂ ሾይ እዚኣተ ትገድፍዋ ፅቡቅ ነይሩ ንዓኹም ንሕልናኹም ማለት እዩ ካልኣይ ከኣስ ኣትጓል ሾይ ይወድኣ ከባድ እንድያ እሞ ክንደይ ጭንቀት ክንደይ ፈተና ክንደይ ጥዑም ክንደይ ሕማቅ እዩ ዘለዋ እንድሕር ነዚ ኣተንፊስኪ ክትርድዮ ተዘይክኢልክሲ ግድን ይኸብደኪ ምሳብ ጥቓኸ ዘሎ ምዝርራብ ምሳብ ጥቓኸ ዘሎ ከምዚ ኮይነለኹ ምባል እንተኽኢልክ ከዓ ተዘይኮይኑ ከኣሲ ብዓብዪ መድሃኒ ኣለን ምስ ኣምላኽኪ ምስ ተኣምንዮ ኣምላኽኪ ሽግርካ ዓውኢልክ ተተዛረብክሲ ኣብዚ ኩሉ ኮይትወድቕን ኢኻ ንህይወትካ ነዛ ፅብቕቲ ነፍስኺ ነዛ ህይወትኪ ባዕልኻ ዘየፍቀርኪያስ መንዳ ኣሎ ከፍቅረልኪ ነዛ ህይወትኪ ኣብ ከምኡ ሕሊፍኪ ክትህብዳ እሞ ነዛ ነፍስኺ ነዛ ውልቅኺ ተዘይሓሲብክ ዳ መን ሞ ክሓስበልኪ ወይ ኣሕዋተይ ከምኡ ባይ ንኹን ኣጀኹን ተስፋ ባይ ትቑረፃ በጀኽን ህይወት ዳ እሞ መራር እንድያ መራርያ ግን ባዕልኽን ጥዑም ግበርኦ ኣጀኹን ባ ኣጀኹን ኩሉ ፀወራት ኩና ከቢድክን ብኸያ ሊስ ደቂ ሽቆይ ኣጀኹን ነንሕትሕትክን ተመኸራ ነንሕትሕትክን ተናገራ ሰሓኻ ኩሉ ዝስሕቕ ማለት ተሓጒስ ማለት ኣይኮነን ክርዳእክን ዘለዎ ከማይ ገየፂጥ ዝብል የለን እሞ ከማይ ዝበክኻ የለን ክትፈልጣ ግን ፅባሕ ሰናይ እያ በቃ ፅባሕ ካል መዓልቲ እያ ወረግ ድሕሪ 2 ሰዓት ድሕሪ ሰዓት ካል መዓልቲ ኢለ እየ ዝሓስብ ሰላም ክኸውን ኢለ እየ ዝሓስብ ትዝመረረ ካልእ ጣዕሚ ሒዙ ክመፅእ ይኽእል ኢለ እየ ዝሓስብ ከምኡ እየ ዝኣምን ትዝኣምነ ነገር ከዓ ኩሉ ግዜ ከምኡ ይኸውን ከምኡ እመና ፈተና ከጋጥመኒ እዩ ሕጂ ጭንቀት ከጋጥመኒ እዩ እሞ ኣብቲ ጭንቀት ኣይትተኣሰራ ድሓር ካልእ ኮን ባዕል ፈልጥ በላ ባዕል ፈልጥ ዘጋጥመ ይጋጥም ባዕል ፈልጥ እስኽን ሓያላት ኮና ደቂ ሾይ እዞም ሃንደበት ከምዚ ጌርኩም ብስእሊ ተርድኡ ኣብ ላይ መፂኹም ትነግሩ ኣሕዋት ከኣሲ ዝበጀኹም ንሕልናኹም ንነብስኹም ማለት እዩ ንነብስኹም ክትብሉ ሕሰቡላ ላይክ ፅቡቅ ኣይኮነን ተይትረኽቡ ናይ ሰብ ናይ ምልክት ሓዘኑ ኮይንኩም ናይ ምልክት ሰሓቑ ክኾኑ ተፋቂርኩም በቃ ላይክ ንፈቐር ምስ ኣፍቀርካያ ንነብስኻ ኢኻ ንካልእ ሰብ ትሓስብ ኣነ ከምኡ እዩ ዝርደአኒ ነፍሰይ ቀዲመ ተፍቂረ ካልእ ሰብ ከምኡ ከይስምዖ ኢለ ከይጉዳእ ኣነ ኢለ ይሕምም ኢለ ኣነ ንካልእ ሰብ ከምኡ ክሓስበሉ ዝኽእል ንነፍሰይ ዘየፍቅራት ኮይነ ንነፍሰይ ዘየሓስበላት ኮይነ ኣነ ሓሳቢት እየ ንዓኹም ክሓስበልኩም ኣይክእልን እየ ክንዲ ሰብ ኣሎ ብሰንበድ ዝነብር ደቂ ሽቆይ
بطعم يسحق نيرة نقوق يتيت يبل نيرة بقى يعلل نيرة قال يلاقت نيرة قال